سلام درود و درابات بلوچ تپاکی دیوان جیو عبد الرحمن انچوشیں بالکل ادا انٹرنیٹ سسٹم ڈسٹرک تربتا کیچا چنچو وحدہ تک بندو تشمہ درست سرپدے کہ یک کساں سالیں بچک کیا یہ نام کلیم اللہ بلیدئی کیا یہ چنچو وحدہ تک کہ انٹرنیٹ سسٹم بند بوا کے سرا کیس کو تک پاکستان عدالتہ انو ہستیں بال کنک بتر کجام وزیرہ کجام ہستیں ایم پی ایم این اے یا کہ سینیٹرا ای بابتا گپ جتک کہ انٹرنیٹ بال بھی اور پتہ ہستیں ایجوکیشن نظامہ تو بولے دے اس اجیں کچھگان دمگان بچ کر ایجوکیشن نظام انچو برباد ہیں ایریں کہ اسکولانی تو کا دری کو دروازہ ہم نیستیں کجا سسٹم شربو تک اسکول ایجوکیشن ہے سیمی ہستیں آپ نظام ادا گوادرہ چشیں روچی نیستیں کہ آپ واسطہ روڈ بلاک کنگ نہ بیتیں ہڑتال نہ بیتیں ہر ٹیمہ تو بچار گوادرہ ہمیں آپ شدتیں آیا میرانی ڈیم اسی نزدیک ہیں آیا گوادرہ چی میران ڈیم 100 کلومیٹر ہم نہ بیتیں آیا گورنمنٹ کرا منچو بجٹ نیستے نا کہ میرانی ڈیم ہستے پائپ لائن بیکنا ہمیں زبیر جلال تک مشرف دورہ بغیر تک کہ انی 5-10 سالہ حکومتی کو تو ہمیں گوادرے ایم پی اے بیتگاں کہ بر چنچو آتے سہ چار چکرہ میں ایم پی اے گوادرے بھی ہستے ایم پی اے نار 5 سال سرا بلکہ 15-20 سال انتے ہمیں بڑا زبیدہ آیا ہیں 15 سال بیتے ہیں ہمیں ہستیں وزیر بتگاں وفاقی وزیر بتگاں میں مکران تو کہ مرد و منگتا ہستاں وفاقی وزیراں صوبہ وزیراں بلے آپ واسطہ گوادرہ یک ٹنکرے آپ 10,000 روپیہ باویتے ہیں یک غریبی مرد میں چھوں اپورٹ کنتے ہیں 10,000 جبکہ کار آئیں 15,000 10,000 یک ماہ یک ٹنکرے آپ بھی زیرتے ہیں اچھوں اپورٹ کنتے ہیں چوں آئی گما مطلب آدھے حالت زندگی چطور گزاں بجلی سسٹم بجلی سسٹم ایران چی بجلی دیکھ بو گئے 24 گھنٹہ گوادرہ رہا یا کہ تربتا رہا یا پنجگورہ رہا 6 گھنٹہ بجلی رسیتے نا یک روچی یکیا بھی باوتا گپ نہ کوتا عوام ہر ٹیم روڈ بلاک کاں شور کاں کوکار کاں لٹ وارتے نا بولے ہمیں وزیراں مانا دس تک کہ یک روچی گپ بالا سرا چست کت گیا کہ مجلسان تو کا چست کت گئے یا کہ ہستیں گورنمنٹ کڈن کت گئے اننا ہمیں ہستیں بارڈر تو آلہ بچار چنچو چنچو روچا گاڑی نوبتا اوشتنتے 5 روچا گجر اینم گا تیر جنتے پاکستان اینم گا چ تیر جنانتے ہمیں بلوچ چنچو زلیل ہیں آیا یہ سجن چیز قانونی بیت کو تو نہ کنا بنانتے ہیں چیا کہ نہ لوٹے کسی دل لوٹتے نہ مکار ابھی واجانی دل ایبانو کانی دل نہ لوٹاں غریب و ارٹم امیرنگا زلیل بھی بیتن امیرنگا زلیل رسوائیں ارٹم امیرنگا بھی بیتن امیرنگا اردست بیتن سلامت بات ہے خیر گپ و باز ہیں پر سلامت بات ہے یہ وجہ عارف محمد عارف رین امیگریشن سسٹم 250 بارڈر 225 گوادر بارڈر یہ دیر ریلیز بتک ہماٹمہ کے حاصل خان سنیٹ بتک ہماٹمہ ریلیز کرتے گئے بلکہ نواز شریف پہ دور ریلیز ہوتا اوپنے گا نہیں ہوتا برحال یہ 250 بارڈر کے مادہ نشتگیں مادہ زانے ادا صرف ہما مردم بزنس کنگا ہیں کیا یہ ٹریڈنگ لیسن گوننتے اور باقی غریب چوشیں دچ کس سارا بزنس کنگے موقع ہم نہ رسیتے کہ غریبی بکنتے یا وہاں زرداراں پھولدار مردمہ کہ آیا نا ٹریڈنگ لیسن گوننتے آبی ہوتی مالا ادا ایر نکنا ڈائریکٹ استے دا چی کشنتے برانتے کراچی ادگے جا گیا ادا کارنتے بس ہما چینجنگ کننتے گاڑی نہیں تو کا ڈائریکٹ برنتے ہاں مشن ہوتی داشتگیں مزدوراں کہ سندھیاں دیکھے قوماں اور دیکھے شانی ہوتی منشیاں جندے گا ہما کے سہ و چار اور ایک کی ہستا دیکھے دا غریب روزگار منا گئے مدن کہ غریب پجوانیہ روزگار کنا گائیں اور راہداری سسٹم آوا دے رہیں گوادرے گا کہ پچبوتا یہ رو 8 و 10 سال ہیں راہداری سسٹم پچبوتا باقی دیکھے دا ما شرریں چوشیں چیزیں نگن دا کہ دا غریب سارے کار ہیں یا سارے روزگار ہیں ہمیں بجلی سسٹم ہے کہ ایران آچے دیکھ بو گائیں ایران 24 گھنٹہ دے گائیں بجلی آرہ کدی بند کنتے کدی پچ کنتے آوتی یک چیزی سرا اوشتی اتنے ایک شرائطی سرا اوشتی کہ پاکستان گورنمنٹ ہائیر پیسہ آندہ پچ کنتے پیسے آندھنتے بند کنتے بلے فرال بھی فراودہ 24 گھنٹہ آئیں بلے دا گوادرہ تربتا پنچگورہ 6 گھنٹہ بجلی رس گئی ہمیں بلوچستان تو کا بجلی پیدا بوا گئے اب کو اچھی بجلی پیدا بو گئے 501 میگا واٹ بجلی ہستے ہیں اب کو اچھے بنا گئے ہیں بلے ہمیں اب کو
بجلی ہستے روتے ہیں جام شورہ چی پدا روتے ہیں ہستے کراچی. برحال بلوچستان ادا چے مارو میں بجلی چے بلوچستان بجلی نہیں استے ہمیں بسنگ بلوچستان جندہ اڑبو گئے ادھر بجلی نہیں. بھلے ہمیں اب کو اچھے ڈی جی کان سیمنٹ فیکٹری کے ہستے گڈانی الگ تک گڈانی موڈ الگ تک ڈی جی کان والے جب تک ہمیں اب کو اچھے ڈائریکٹ ڈی جی کان اچھے ہستے پہ فیکٹری اچھے ڈائریکٹ اب کو بجلی رس گے نا بھلے بلوچستان دیکھ جگہ رس گا نہیں. ہمیں ڈی جی کانتوں کا چار پلانٹ لگ تک کریکل ہے ہمیں کریکلان جند کے سیمنٹ ہمہ مواد سرک کے سیمنٹ اڈبو گئے ہمیں مواد اس بلوچستان جند تو کا درا گئے ہمیں لسبل ہے تو کریکل درائے گئے. ہمیں ڈی جی کا نے تو کم سے کم 6-7 ہزار مزدور لیبر کا رہے ہیں بھلے تو بیا مرچی منتر گارنٹی دیں ارکس کہتے ہیں یا کہ ارکس امرداری کرتے بیا منتر مرچی گارنٹی دیں کہ تو ہمیں ڈی جی کان تو کا بفتر تو یک لیبر ہے گندے کیا بلوچستان ہے گئے کہ آئی نیشنلز بلوچستان ہے کہ بلوچستان دارک بتانا درست ڈنے گا درست پنجاب ہے گا درست سندھ ہے گا ہمیں ڈی جی کا نے تو کا جی ایم آچے بغیر تاکہ ہستے لیبرا تک وہ روتے ہیں یکی بھی بلوچستان نہیں مقامی مردم نظر انداز کنک بتگا آیا چوشیں ایک سرو کے چوشیں ایک راشوں نے چوشیں ایک لیڈر نہیں استے نا کہ بگشی تو استن ڈنے مردمی یہ ایک فلانٹ جتک یا سیمنٹ پلانٹ جب تک آیا تو یہ مردمان پرچہ پر لیبر یا مزدوری آیا تو گوشے کہ بلوچستان مردمان ایجوکیشن نہیں اس چلو درست ہے مارا ایجوکیشن نہیں استے بھلے ماں امالی کت کنے ماں استے لیبری کت کنے بھلے اننا چیا یہ چوشیں نیت شنا گون نہیں استے نا کہ استے پا بلوچستان ہے پا بلوچ ہے پا بلوچ سرزمین ہے پا بلوچ جند ہے پا بلوچ گجنگو آری ہے واسطہ استے ہوتی آواز چست بکنا ہے کہ کسی را کڈن بکنا بگوشا اننا ماوا ندیس تک کیا کجام کیا کار کو تک ہمیں احسان شاہ بو تک وفاقی وزیر بھی تک وزیر خزانہ بھی تک ہمیں زبیدہ جلال بھی تک ہمیں ظہور بلیدئی بھی تک ہمیں استے ہیں بلوچستان تو کا سینیٹ بھی تگاں 4 سینٹ استے بلیدہ تو کا بھی تک ایشاں ہستے بلوچستان واسطہ چست کو تک گیا تربت تو کا سنیٹ بوتے گا گوادر تو کا سنیٹ بوتے گا ماں چوشیں حواز مردنی منی گوشہ نہ کب تک انچو واد دیں کہ ماں سے سوشل میڈیا ہے تو کا یا اخبارانی تو کا یعنی ماوتی اوش چست کو تک وہ باز دے رہے ہیں برحال ماں ہستے 25 سالیں ہمیں یہ چیزانی تو کا ایکٹباں کہ نہ ماں اخبارانی تو کا یک روچی روتا کانی تو کا نہ کہ میں سوشل میڈیا ہے تو کا نہ کہ میں یک جاگیا چوشیں یک توارج عشق تک کہ منی گوشاں کب تک کہ اے مردمہ اے ایم این اے اے ایم پی اے سینیٹرا اے واجکارا کہ بلوچ حقانی باریا اما حق کے میں بنیادی حقاں ایجوکیشن میں بنیادی حقیں ایجوکیشن تعلیم میں بنیادی حقیں ہاپ میں بنیادی حقیں بجلی میں بنیادی حقیں روزگار جاب میں بنیادی حقاں البتہ ایشاں یک کار کو تک ڈنے مردمانی ڈبلی سے لوکل سرٹیفکیٹ بنائیں تگاں سندھے گانی پنجاب گانی بلوچستان پوسٹانی سرات بلوچستان پوسٹ ہمیشہ دات گاں ایشانی دست نوال وتا ہمیں ایم پی یعنی ہمیں سینیٹرانی ہمیں ایم این اے یعنی بلوچستان کوٹا کے اتک پوسٹ آنی واسطہ ہمیں مردمہ دگرانہ دات گاں ہمیں واجہ کارانی دستوار بھی تک ڈبلی سیل بنائے بت گان کہ ڈنے مردمانی واسطے آئین پوسٹانی سر نازل کنک بت گائن پوسٹ دات گنتے باقی چوشی شریں کار ماں شانی نہیں تا یک انٹرنیٹ ہے کہ عام ہستے عام چیزیں یک کستے فضلے کے سمجھو انٹرنیٹ گورنمنٹ ہے ہم نہیں ایک پبلک آنی ہمیں کمپنی یعنی جندے شین ہیں انٹرنیٹ کے پچ کسترین چیز چی انٹرنیٹ ہیں انٹرنیٹ کے شام پچ کتنا کت ایک کسانے بچے کے وتی پیسے نہیں سرا کہ اس لڑ تک کیس کتگ کیس کٹ تک وتی ذاتی پیسے نہیں سرا چاہیے یہ نہیں کہ گورنمنٹ ایک بجٹ ہی اسرا چاہیے پیسہ گب تک ایک کسانے بچک کیا ایک نوجوان نے بچک کیا سات سلام کرنے لوٹیا یہ نی من چوشیں پا وزیراں پا دنیا این جی اوز اشانہ گوم بھی تک دنیا فنڈ اشانہ گوم بھی تک ہمیں زبیدہ جندہ دنیا این جی اوز گوم بھی تک ابھی چستے آئیے ایم این اے کوٹا ہے ایم پی اے کوٹا ہے ابھی دئی دنیا این جی اوز گوم بھی تک من چوشیں چیزیں اشنا کو تک کہ شبیہ یہ ہستے شینے کو تک گوادر تو کا تنی وری تو گوادرہ میگا ہستے چیشاں سمارٹ سٹی بنائے نے میگا پروجیکٹ تو گوادرے تو کاٹکنے گوادرے مردم آپ مرگائیں یہ آپ گٹر آپ دیکھ بیتنا تے وجہ عبدالرحمن بے ہمیں آپ وت بو بچن کہ ہمیں زبیر جلال جند بیتنے کہ آپ بوجھ بو بچنتے اور بوارتے ماہر ساتھ سلام کریں گٹرے آپ دیکھ بے گئیں گوادرے مالو کرا استے گوادرے مالو کہ یک ٹنکرے آپ واسطہ استے مر گئیں جنینہ آنڈو سران ڈبوک سران لوگ پلوگ آپ پنڈیں دنیا ہے تو کہ دنیا انچو پیش رفت کوتا ہے انچو تیز دیما شو تک
मातनी वादी आप वास्ता मर गए रे, बिजली होती जा गया, इंटरनेट होती जा गया, तालीम होती जा गया, आप वास्ता ग्वादरे मालूक मर गए रे, माशन तरक्की नहीं इतगा मनी चम्मा वाला नहीं इतगा गया ना, मनी चम बंद है आ मर्दों मन शत्रन चश्मक चम्मा है, क्या तरक्की गंद गया। अमी के ग्वादरे हंसते हैं, इंटरनेशनल एयरपोर्ट बन गए, फोर्ट बन गए दुनिया मस्त रहे, मर्दम तनी वादी आप वास्ता मर गए रा, तालीम वास्ता हंसते हैं, यूनिवर्सिटी नहीं हंसते ग्वादरे तो कहो जाए यकीनी गप्पे यूनिवर्सिटी ग्वादरे जिंदा नहीं हंसते, यूनिवर्सिटी नहीं हंसते पूरे डिस्ट्रिक्ट गवादरा यूनिवर्सिटी नहीं। अलबत्ता लाती मर्दमा तुरबत यूनिवर्सिटी तुरबत है कि यहाँ बांधा किली रोते ना, बोले ग्वादरे जिंदा नहीं हंसते, ठीक है ना। बिजली भी अंचु 6 घंटा कदी हंसते ना, कदी कदी 4 4 रोचा हंसते बिजली गार बा, ठीक है ना, 4 4 रोचा बिजली ना बीते ना। हाप अमीरंगा एजुकेशन अमीरंगा के स्कूल दरी को दरवाज़ा करने हंसते ना, और अंचे जागा हंसते ग्वादरे डिस्ट्रिक्ट तो का तहसील उरमाड़ा है तो का तहसील बंसनी है तो का कोलांच तो का मंत्र अंची जागा बना पेशदारा तनी वदी जा कापरानी चीरा निश्तंगा हंसते, कापरानी चीरा निश्तंगा वानगा कापरानी కొడ్డుకొని తూకని ఇష్టంగా వస్తే తాలీము అనగా ఈ तरक्की कुछ हम हमारा तरक्की अशना को तक हाँ फैल बेकन तवार मन चुकम मजन बुत भले एल्ता ब्या एजुकेशन तो याद दे एल्त निज़ाम सरा ब्या एल्त निज़ाम सरा वजारत एल्त अन्नी अच्छी बगैर ताकि 6 साल हफ्ता 2 साल सारिया बरो अन्नु अन्नु बलोचिस्तान तो का साले चिंचो कैंसर पेशेंट्स हमें मर्दम द्रो दिवन तो का गोनंग गोन दुरुस्त बोशा कि मर्दम कैंसर इलाज छूं कना कुजाम बदबख्ती अगू आज़ारान चंदा कना हमें सह चार बलूचानी ट्रस्ट हस्ता के इदारे हैं वेलफेयर या उसते या एहसास हैं या किदगे हस्ते संगत हस्ता कि इलाती में गुरफ्तों का आवार हैं कि चंदा कना रूड़ा निसरा स्टूडेंट यक फेशनियर रबरन कैंसर इलाज कना आया बलूचिस्तान तो का इंचो जागा नेस्त या इंचो वज़ीर गज़ीर नेस्त न कि यकरोच हमें मुतालबा बेकना पाकिस्तान गवर्नमेंट आचे वफाक आचे मरकज़ आचे कि भाई हमारा कैंसर हॉस्पिटल लूट इतने ना इन्ना बलूचिस्तान तो का अन्नी गैस प्लांट ऑक्सीजन प्लांट हेच हॉस्पिटल ने इस्तना हमें कोरोना ववाई कब तक बरन चिंचो मर्दम रोची मेरे गाय ना मैं ग्वादरे तो का डिस्ट्रिक्ट ग्वादरे तो का निश्ते क्या रोच 4 5 अमवात बैगिंग ग्वादरे तो का ऑक्सीजन नबे सवाचे मर्दों मेरे गया यक भी गैस प्लांट है बलूचिस्तान तो का एच हॉस्पिटल ना गैस प्लांट नहीं इस्तना कोयटा तो का बरो मजने हॉस्पिटल है गैस प्लांट नहीं इस्ते शेख जायद हॉस्पिटल शेख जायदा वती करचानी को बस्ता ये तो कभी गैस प्लांट ने बलूचिस्तान गवर्नमेंट आया इंचो मुताला को नकन थी कि कोयटा रंगे मजने शारिया तुरबत रंगे मजने शारिया ग्वादर रंगे मजने शारिया पंजगूर रंगे मजने शारिया हॉस्पिटल तो का गैस ज़रूरी है ऑक्सीजन ज़रूरी है मर्दम अर्रोज डिस्ट्रिक्ट ग्वादर तो का 5 6 मर्दम कोरोना सब बचे अमवात बेगा गैस नबू के सब बचे आया हमें वज़ीर हमें MNA हमें MPA हमें सेनेटर मुतालबा को तो ना करना कि हमारा कैंसर हॉस्पिटल भी दिया था हमारा हंसते मैं हॉस्पिटल तो का गैस से ऑक्सीजन प्लांट भी लगा रहे था ना खाना न लूटा मनी शनि दिल न लूटितना मर्दों में दिल अमा जाएगा लूटी ना मुँह मर्दों में फात भरा शनि दिल न लूटितना इधर वास्ता शनि वो थी जिंद जिंदगी तक कन गाने इस्लामाबाद और कराची जिंदगी कन गए इधर बलूचिस्तान तो का यक भी वजीर गजीर जिंदगी कन गाने ना बूशितना जुबैदा के मादा बलूचिस्तान तो का मानदे तो का निश्चित जिंदगी कन गए ना बूशितना ज़रूर बोले दई बूशितना एहसान शाह या हस्ते असद बलोच या हस्ते अमल कलमती या कि सेनेटर बाबर कौदा या अकरम दश्ती बूशी मारा ज़िंदगी कन गए नकन गए तो ज़िंदगी दुरुस्त कराची आना इस्लामाबाद रंगे शहरा नश्तिंग ज़िंदगी कना आया ना अच्छी मालूम है कि अच्छी वो गए मालूम वो दुरुस्त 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 हस्तन के छे वो गए ना छे मालूम नहीं थे दुरुस्त चीज़ मालूम है थे भले आयन इस तरह चीज़ नगवस्त आयनी सराय ज़िंदगी नगवस तक आज चीज़ें आना तंगी शेनी नहीं सुनते गरीब तंगें गरीब रसुआएँ गरीब जलीलें अर्जा गया हमें मंदिर रोडें के मानक जुबैदा या मुशर्रफ दौरा बनाई था यक बिचिल्ली बितिन दापुट आई पर आई भी और हमें मंदिर रोड दोबारा आया अटकनक बुता नबुता आइए हंसते एक मंदिर रोड एक इंटरनेशनल रूट है साबित न चाहिए कि उदा ईरान कनेक्ट हुआ गए ईरान अच्छे हंसते तुर्की दगे हंसते मुल्क कनेक्ट हुआ गा ई मंदे रोड यक बिचिल्ले नबीते दुनिया हस्ते जागे पुरुष तक तो मंदाचे बगैर ताकि तुरबतक आयतरा
کم سے کم نیم گھنٹہ رائیں تر ایک گھنٹہ ہی لگی تھی نا ہمیں مندے روڈ زبیدہ بوشی تین ما پرشتہ زبیدہ جندے لوگے کر رہا ہستے رود بون کر رہا روڈ پرشتہ آکانی تو کائیں فول مان استننتے شما شہر ترقی داتی یہ ترقی کجا ہیں ماں ترقی نگندگا منی چشمہ کی ترقی گندگانے من چشمہ کی ترقی گندگانے کہ زبیدہ اوشی من ترقی داتا ہمیں استے مندے شنے تم پہ یک انٹر کالج تو کم سے کم گوڑے شیر ڈگری کالج بکتے ہیں یا یونیورسٹی بکتے ہیں تو شما ایجوکیشن نظام بنائیں تا تم پہ ہاسپٹل ہے تو کا شرری سر ہستے سچن تپے کلگے پیناڈولی گولی نہیں اسٹنا تربت یا کہ ہستے چار روڈ بنائیں تگے یا کہ ہستے یک یونیورسٹی یک میڈیکل کالج یہ چیزیں بنائیں تگے ڈاکٹر مالکہ ہوتی حکومت یہ کتگا برال منی جن کوئی سیاسی پارٹی کو تعلق نہیں استے ما یک عام لس مردمیاں آئیے ہوتی شہر واسطہ کم و باز کو تک ڈاکٹر مالک کے 2.5 سال ہے یہ حکومتی بھی تھا یہ ہوتی تربت شہر واسطہ کم و باز کو تگے پدا بھی یک شرح زندگی مردم کنے کم سے کم میڈیکل کالج استے یونیورسٹی استا اور یہ روڈ بنائیں تگن تے چیز کو تگن تے باقی دگے کسا ماں دا نوشتہ کہ ہمیں زبیدہ 11 12 سالہ مشرف دورہ بیتا یہ چھ کار کو تھا ہوتی کارکردگی پیش بداری تھی نا کہ میں ایک کار کو تھا ہمیں روڈا انی کے 6 سال حکومتی تھی ہمیں روڈا ہوتی لوگ دپے روڈا بنائیں کو نکنتے ہیں رود بن کرا روڈ پرشتا پورا استے کورا پورے فول لڑیں تک دور کو تک دوڑ تک ہمیں ہوتی لوگ کر رہے روڈ ابھی بنائی اتنا کہ مکران تو ہوتی جا گیا ایجوکیشن نظام مکرانے ہوتی جا گیا ہیلتھ نظام ہوتی جا گیا بجلی نظام ہوتی جگہ ہوتی جندے میتا کے روڈا بے بنائی نہیں تھی مسانہ اڑا ترقی داتا زبیدہ ہے دنیا جانتے کہ کراچی ٹو کوئٹہ روڈ انٹرنیشنل روٹ ہے کہ افغانستان ایران ہستیں ترکی اور دیگے ہستیں بعضیں ملک کشور یہ روٹ اچھی کنیکٹ ہوا گا سندھا کراچی پاکستان یہ ایک انٹرنیشنل روٹ ہے اے روٹ جام صاحب لوگ دیما چے گزی جام یوسف بیلہ تو کا چے گزیتے بلوچستان تو کا جام یوسف پیرو کا چے بغیر جام غلام قادر اچھے بغیر جام یوسف اچھے بغیر تاکہ ہستے ہیں نماز تگا تک بیتنا جام کمال بیتنا ارچ دورہ وزیر اعلیٰ بتگاں سی ایم بتگاں وفاقی وزیر بتگاں ارچ دورہ مزنے مزنے عہدہ گون بتگے وائی اچھی پیشتر ریاست رسبیلا بیتا بھی ہمیں مردمین دستہ بیتا یعنی بلوچستان مالکاں ریاست مالکاں کہ یعنی لوگ تو کا چاہیے روڈ گزیتے نا انٹرنیشنل روٹ ہے سالے ہزاراں مردوں میں روٹ سرا ملتے ہیں یک روڈ 15 فٹ آئیے فرائی بیتے نا تو آیا بلوچستان کے گوستگیں سالہ 86 ارب روپیہ زر واپس کنک بیتا وفاقہ داتگاں ایشانی بدنیتی اچھی ای زر پدا واپس وفاقہ دیکھ بیتگاں آیا یہ 86 ارب روپیہ ہمیں روڈ سرا کار مرز نبوت تھا کہ یہ روڈا رہا تو ڈبل بکتے کراچی ٹو کوئٹہ روڈ ڈبل ہواما لانگ مارچ کو تگے کراچی چی اب چوکے چی لانگ مارچ کو تک کوئٹہ یا مطالبہ کو تک بلوچستان گورنمنٹ اچھی کہ یہ روڈ ڈبل بھی بیتے جام غلام قادر جام یوسف اور آئیے نماز تک جام کمال یعنی پیرو کا چے بغیر تک نماز تک بروتے نا ہر دور سرا سی ایم بتگاں ایم این اے بتگاں ایم پی اے تو یلدے درستان چے کسترے نہیں آئیے تو یلدے شنی لوگ تو کر روگے آیا شنی چم بنداں آیا یہ نگند گایا آیا یہ سینٹ نبیت گاں آیا یہ وزیر گزیر نبیت گاں درو بیت گاں بلے چوشی نیت شانہ نیستی ہمیں 86 ارب روپیہ زر واپس وفاقہ دے گا بلے بلوچستان سر کرچ نبا چیا چوشی نیت لوٹی تین چوشی نیت شانہ نیتوں کا نیستی نا اسی میں ترقی داتا کجام ترقی داتا کہ بلوچستان کوئٹہ والا روٹ سرا تو ارچ ٹیمہ میڈیا پچ بکم بس تو ٹرکا لگے تک ست کا سی چل چل مردم یکیں جا گیا ہستے شہید بیت گاں ہمیں روٹ سرا بلے معاش نہیں ہمیں روٹ ڈبل کرنے گانا دستے یک روچی بانک زبیدہ بوشی کہ من پاکستان گورنمنٹ اچھے مطالبہ کو تھا کہ کوئٹہ ٹو کراچی روٹ ڈبل بھی بیتین انٹرنیشنل روٹ ڈبل بھی ماں یک روچی بانک زبیدہ یہ مطالبہ اشنکو تھا نہ کہ ضرور بولے دے یہ عشق تھا نہ کہ دگے کسی عشق تھا ماں اشنکو تھا یک روچی من گوشاں 25 سال ہیں مطالبہ وزیرانی دپا اشنکو تک عوام دپا عشق تک عوام روڈ بلاک کو تک لانگ مارچ کو تگے سوشل میڈیا کو کار کو تگے ٹائر بندہ تگے روڈ بلاک کو تگے بلے وزیرانی دپا ماں یہ چیز اشنکو تک وزیرانی دپ یک روچی بند بے بات
حقیقتاً ترا گوشگان دلاچی منگوتی ہے گوشگائیں چیزا چے یکروچی شانی دپ پچ بھی مواد صحیح نے کنچی بیماری وغیرہ تے شانی دپ پچ مواد تے نا بلے ماں اچ نہ کوتا کہ یک وزیر مطالبہ کوتا 86 ارب روپیہ واپس بجٹ جو استے بلوچستان بجٹ واپس کنک بھی بیتے نا یار افسوس گپی بجنے گپی اسی میں ترقی داتا ماں ترقی نہ کوتا نہ کہ ماں ترقی دیتا